انچو کہ من شمارا سرپدی دات کہ ہست سرجم گپ جنتیں، ہما کار، ہما عمل کہ آ سرجم بیتگاں، مکمل بیتگاں، کمپلیٹ بیتگاں۔ انگلش تہا کہ ہموداں جسٹ، ناؤ، ایور، نیور، آلریڈی والا لفظ کایاں، آیاں بھی ما یکشا ہست سرجم توکا بیان کنیں۔ نی اے لیسن تہا ما سرپدی دئیں کہ ہست سرجم نیگیٹو انکاری گالرد، انٹروگیٹو سوالی گالرد، انٹروگیٹو نیگیٹو انکاری سوالی گالرد چتو جوڑ باں، چتو بناں۔ نیگیٹو گپ جنتے ہما گالرد کہ انکار بھی آئی توکا شامل بہ، نیگیٹو گوشیں۔ من شمارا ساری بھی گوشتا بیتا کہ ہر جملہ تہا، ہر گالرد تہا کہ ہیلپنگ ورب، ٹو بیز ورب موجود بہ باں، آیانی رندا ما ناٹ جنیں، آ جملہ نیگیٹو بنائیں۔ انچو ما اے جملہ بچاریں، I have gone to Karachi، میں کراچی جا چکی ہوں، آؤں کراچی ونی چکو آیاں، من کراچی ءَ شتگاں۔ اے جملہ ما نیگیٹو بنانے کا لکھیں، ما لکھیں، I have not gone to Karachi۔ من کراچی ءَ شتگاں، من کراچی ءَ نہ شتگاں۔ منی کراچی روگ کار کمپلیٹ بیتا۔ حال کامل ہموداں استعمال بیت کہ اوداں یک کارے سرجم بیتا، مکمل بیتا۔ اے گوشگی من کراچی ءَ شتگاں، ادا گوشگی من کراچی ءَ نہ شتگاں۔ She has gone to Karachi۔ ادا ہمے ہیلپنگ ورب ہیز اتکا، ہیز ءَ چہ ما لکھیں، she has not gone to Karachi۔ ہمے پیما ادا لکھتا، they have gone to Karachi۔ Helping ورب ہیو ایں، ہیلپنگ ورب ءَ چہ رند ما لکھیں، they have not gone to Karachi۔ Have not ءَ ما شارٹ فارم توکا ہیونٹ لکھت کنیں۔ اگر ما ایشا گوش کنیں، I haven't gone to Karachi۔ Has not ءَ ما شارٹ فارم توکا ہیزنٹ لکھیں۔ She hasn't gone to Karachi۔ I haven't gone to Karachi۔ ہمے ما you haven't gone to Karachi۔ یا you haven't done your homework۔ She hasn't done homework۔ He یا she, she hasn't done homework۔ اس نے اپنا ہوم ورک کیا ہے، اس نے ہوم ورک کیا ہے، اس نے ہوم ورک نہیں کیا ہے۔ کیا ہے معنی کتگی، ایشا وتی ہوم ورک کتگاں، ایشا ہوم ورک نہ کتگاں۔ ہست سرجم ہمودا استعمال بی کہ اودا مئے عمل یا کار سرجم ایں، کمپلیٹ بیتا، اودا ما ہست سرجم۔ نی ہمے پیما ایشانی انٹروگیٹو گالرد ہم بنی۔ من شمارا سرپدی داتا کہ ہر جملہ یا ہیلپنگ ورب موجود ایں، آئی انٹروگیٹو بنانے واسطہ ہیلپنگ ورب ہما جملہ ءِ شروع ءَ کاریں، لاسٹ ءَ ما سائن آف انٹروگیشن جنیں، آ جملہ کسے سوالی جملہ بنی۔ انچو اے پیما ہمے جملہ کہ I have gone to Karachi، ما ایشی کنیں، have I gone to Karachi۔ لاسٹ ءَ ما ایشی سائن آف انٹروگیشن جناں۔ ایشی توکا ہیلپنگ ورب ہیز، she has gone to Karachi۔ ہیز ءَ ما جملہ شروع ءَ کاریں۔ ہیز ءَ ما جملہ شروع، has she gone to Karachi۔ ہمے پیما اے جملہ ءِ تہا ہیلپنگ ورب ہیو موجود ایں، ما ہیو ءَ جملہ شروعات ءَ کاریں۔ Have they gone to Karachi؟ Sign of interrogation, sign of interrogation. Interrogation sign must ایں۔ انچو you have done homework، ایشی ءَ ما کنیں have you done homework؟ She has done homework، ایشی ءَ ما انٹروگیٹو بنانے has he done homework؟ We have done homework، ایشی انٹروگیٹو بنی have we done homework؟ نیگیٹو بنانے واسطہ ہیلپنگ ورب ءَ چہ رند ما ناٹ جنیں۔ سوالیہ بنانے واسطہ ما ہیلپنگ ورب ءَ جملہ ءِ شروع ءَ کاریں، ایر کنیں انٹروگیشن۔ ما جملہ ءِ آخری ءَ سائن آف انٹروگیشن لگائیں، شروع ءَ جملہ ءَ HV ءَ چہ اسٹارٹ کنیں۔ نی انٹروگیٹو نیگیٹو بنانے واسطہ ما حال کامل ءِ جملہ ءَ ہیزنٹ یا ہیونٹ ءَ چہ شروع کنیں۔ ہرچی سبجیکٹ واحد ایں، آئی ءَ ہیز زرتا، آئی ءَ ما ہیزنٹ ءَ چہ شروع کنیں۔ ہرچی جملہ سبجیکٹ جمع ایں، آئی ءَ قسم ورب ہیو زرتا، آیانی ما جملہ ءَ ہیونٹ ءَ چہ شروع کنیں، انٹروگیٹو نیگیٹو بنانیں۔ چے زاناں من فلم نہ چارتا، من نگن وارتگاں، چے زاناں من نگن نہ وارتگاں۔ کسیں اے اسکول ءَ شتا، چے زاناں اسکول ءَ نہ شتا۔ اے جملہ یعنی کسیں انٹروگیٹو نیگیٹو بنانیں۔ انٹروگیٹو نیگیٹو بنانے واسطہ ایشی ءِ جملہ ہے، I have gone to Karachi، helping ورب ہیو اتکا، ما ایشی ءَ شروع کنیں ہیونٹ۔ Haven't I gone to Karachi؟ آخری ءَ سائن آف انٹروگیشن۔ اے جملہ ہیز ءَ چہ شروع بیتا، ایشی ءَ ما شروع کنیں ہیزنٹ۔ Hasn't she gone to Karachi؟ Sign of interrogation. ایشی ہیلپنگ ورب ہیو بن، ما ایشی ءَ سوالیہ ناکاریہ بنانے۔ Haven't they gone to Karachi؟ ہمیں پہ میں اے جملہ یعنی بھی، You have done homework, haven't you done homework? She has done homework, hasn't she? یا ہی بی یا شی be, hasn't he done homework? We have done homework, haven't we done homework? یاد بکنیں، نیگیٹو بنانے کے واسطہ ہیلپنگ ورب ءَ چہ رند ناٹ لگی۔ انٹروگیٹو بنانے کے واسطہ ہیلپنگ ورب ما جملہ ءِ شروعات ءَ کاریں، آخری ءَ سائن آف انٹروگیشن جنیں۔ انٹروگیٹو نیگیٹو بنانے کے واسطہ ما ایشی ءَ چہ ہرچ جملہ ءَ کہ ہیو اتکا ما ہیونٹ ءَ چہ شروع کنیں، ہرچ جملہ ءَ کہ ہیز اتکا ما ہیزنٹ ءَ شروع کنیں۔ ہیو سبجیکٹ جمع بہ بی، ہیو کہتے ہیں، دے، وی، آئی، یو یا نیمز بہ باں، آوداں کسیں ہیو لگی ہیلپنگ ورب۔ سبجیکٹ اگاں مئے واحد بہ بی، شی، ہی، اٹ، دس، دیٹ، آوداں ہیز لگی۔ ہیز ءَ چہ رند ما ناٹ جنیں نیگیٹو بنی، ہیز ءَ ما جملہ شروعات ءَ کاریں سوالیہ بنی، ہیزنٹ ءَ ما شروعات ءَ کاریں انٹروگیٹو نیگیٹو بنی۔